جی السلام علیکم، بزم شاعری انٹرنیشنل فرام فضہ بتول صاحبہ، آپ کی محبتوں کا بے حد مشکور ہوں۔ چند اشعار آپ کی نظر توجہ کہ تیری پئی پئی ہے کائنات دے وچ، ہتھ پوندا یار روا لے، کیویں موڈھے تیں سردار نوں ݙیواں نہ، کائی نہیں حکم منا لے۔ اور ابراز دی جا جا غربت دے بے شک اعلان کرا لے، تینوں جیندیاں کنڈ نہیں ہو سکدی، لکھ واری حلف چوا لے۔ اور توجہ کہ چنڳے لڳدے رسن تاں قسم خدا دی، مڑ وقت دھکیندن اوکھے۔ اکھیاں چوں ہنج نہیں لحظہ سکدی، ݙینہہ رات کٹیندن اوکھے۔ وسی کوئی نہیں آݨ ہکارے سݨدا، بے چارے جیندن اوکھے۔ ہک وار ابراز رسا پویے، رٹھے سڄݨ منیندن اوکھے۔ اور فضہ بتول صاحبہ توجہ کہ میں تے غربت سہی پردیس دے وچ، میرے اڄݨ وی بھرم وقار ہن۔ نبیاں دے شرم توں جتیاں وی ٻہوں چاوݨ کاݨ تیار ہن۔ کر ہوش پرایاں بختاں دے، تینوں غلط ابراز خمار ہن۔ میری رعیت برابر نہیں جیڑھے، تیرے اڄ کل او سردار ہن۔ اور آخری شعر آپ کی نذر اجازت چاہوں گا کہ جیڑھے لڳدے جان توں پیارے ہوون، نہ منہ دے بھار سٹیون، سڄݨاں دے حکم تاں منݨے پوندن، نہ صاف جواب ݙیویون۔ اور چنڳے سڄݨ تاں قیمتی ترکہ ہوندن، ساری عمر سنبھال رکھیون۔ لڄپال ابراز سݙیوݨا ہووے، مڈھوں نیتاں صاف رکھیون۔ بہت مہربانی، بہت شکریہ فضہ صاحبہ، سلامت رہیں، آپ کی محبتوں کا بے حد مشکور ہوں، جزاک اللہ خیر۔